كل يوم يبدا من الحسن صلواتك عليه ومريم وحفظ يا عالم محمد صدقہ اس کام قدم الغم شبیر سے بھر دے بچوں کو بتا تبسم نوروں کو حبیب ابن مظاہر کی نظر دے کمسن کو ملے محمد ہر ایک جوان کو علی اکبر سجگرد مولا سیری کی قسم بڑی روحانیت ہے بڑی منظور مجلس ہے دور دور تو مکانی آئے بیٹھے ہو مظلوم دے دربار وچ رو کے دعا منگیاں کرو اور اس بی بی دا واسطہ دے کے دعا منگیاں کرو اللہ اس بی بی دا واسطہ رد نہیں کرے اٹھارہ بھراواں دی بھائن کائنات دے امیر علی دی شرما والی دھی برا مرا کے نسل مکا کے مادی عرش بنا چادر اٹھا کے اسے ٹائم دکھنی آئے حسین بھین پارے ودی دل دی ہاتھ بے شک تلے کر لو دعا ذہن چ رکھ پاؤنی بڑے درد والے لوگ بیٹھے اکیلت القرائش خطیب آل محمد زینت آل عمران چادر زہرا دیوار تھوڑے مزاج کا بہن شریکت الحسین حسنین دی بہن غازی دی سین محرومت المسرت بی بی رو رو کیا دکھنی آئی حسین میں ڈریک میں مدینے والی زینب مولا تھوڑیاں دھیاں دے پردے محفوظ رکھے بی بی دا میں نام چایا ہر اکھ چاں سوال روحانیت قبولیت دا ٹائم ہے حسین دے مداخان ہی بیٹھے عزادار ہی بیٹھے ہو ایک دعا یا وین پڑھدا میرے سامنے نمازی لوگ بیٹھے ہو انبیاء بھی پڑھیے نماز اولیاء بھی پڑھیے نماز اوصیاء بھی پڑھیے نماز
آدم تو ہن تک لوگ نماز پڑھ دے پین قیامت تک پڑھ دے راسین اوہ سلا کیا لے آؤ میں نو مولا دے منبر دی قسم ہے اوہ نماز کوئن نہیں کہیں پڑھنا جیوے پڑھ گئے بھین پھر آئے شبیر جویں پڑھ گئے بھین پھر آئے شبیر اوہ شبیر تو بات کے وہ بھین دی آئی اوہ مشکل سجدے دی جائے بڑی منظور مجلس جی اچھا بھائی آدھا ہے ایک روائن بس سنا چاہا حسین دے سجدے تے انبیاء حیران بی بی زینب دے سجدے تے خود حسین حیران ہویا ہے شبیر تو وعد کے وہ بھین دی آئی مشکل سجدے دی جائے واب حسین دے بہت بڑے مصائب خان میرے پیچھے بیٹھے جوان ان ماتمی ہیں آدن مکمل وین و سنا میں عرض کی تانبیاں وہاں بھی پڑھئے نماز اولیاں وہاں بھی اوسیاں وہاں بھی آدم تو ہن تک لوگ نماز پڑھ دے بین قیامت تک پڑھ دے راسن مولا دے منبر دی قسمیں نماز کوئنج نہیں وہ کہیں پڑھنا جنہیں پڑھ گئے بین پھر آئے شبی نام شرما کے میں ملا کر ماتم کر کے ملے کر شبی پڑھی بندے اعتراض تک کر دیں شیعہ رون دیں سید آدھا کر دیں نا اعتراض اور ساڑھے رومن تے اعتراض کرن والا اساڑھے بچے جوان بزرگ اور تمرد اساں لکھ کے دیمن واسطے تیار ایک قوم نہ روسی پوری کائنات کائی ایک مستور وکھا دیندے سامنے 72 لاش بھی ہوئے
ਪੁੱਤਰਾਂ ਤੇ ਭਰਾਵਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਸਾਹਮਣੇ ਪਈਆਂ ਹੋਵੇ, ਸਰ ਤੇ ਚਾਦਰ ਵੀ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ, ਰੇਤ ਮੁਸੱਲਤ ਬੀਬੀ ਆਲੀਆ ਸੈਨ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀਏ, ਓ ਸ਼ਰੀਫਾ ਇੱਕਾ ਦੁਖੀ ਸੈਨ ਆਲੀਆ ਜਿਹੜੀ ਸ਼ਾਮ ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਇਸੇ ਟਾਈਮ ਰੇਤ ਮੁਸੱਲੇ ਤੇ ਆਓ ਖੜੀਏ, ਸੱਜੇ ਦੇ ਧੀਏ ਅਲਮਾ ਵਾਲੇ ਦੀ ਲਾਸ਼ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ, ਖੱਬੇ ਸੋਹਣੇ ਬਚੜੇ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼, ਸਾਹਮਣੇ ਮਜ਼ਲੂਮ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼, ਸਰ ਤੇ ਚਾਦਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਆਸਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਦੀਏ, ਉਹ ਪਈਆਂ ਪੜਦੀ ਪਾਕ ਨਮਾਜ਼ ਤੜੀ, ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਬਾਜ ਰਿਦਾ ਦੇ ਮੈਂ ਰੇਤ ਮੁਸੱਲੇ ਤੇ ਆਈ ਖੜੀਏ, ਆਸਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਦੀਏ, ਪਈਆਂ ਪੜਦੀ ਪਾਕ ਨਮਾਜ਼ ਤੜੀ, ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਬਾਜ ਰਿਦਾ ਦੇ ਮੈਂ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਨੇ, ਇੱਕ ਦੋ ਦੁਆਈਆਂ ਵੈਣ ਪੜ੍ਹੇ। ਕਾਫੀ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਅਜੇ ਹੁਸੈਨ ਦੇ ਦੋ ਮਦਾਖਾਨਾ ਨੇ ਡਿਊਟੀ ਦੇਣੀ ਹੈ, ਮੇਰਾ ਦਿਲ ਇੰਨੀ ਜਲਦੀ ਜਲਦੀ ਇੱਕ ਦੋ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦੇ ਸੁਣੋ। ਮੈਂ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਹਾਜ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਨੂੰ ਮਿੰਬਰ ਦੇਵਾਂ, ਹੈ ਪ੍ਰੋਗਰਾਮ ਜਨਾਬ ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਸੀਦਾ, ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਿਫਾ ਦੇਵੇ। ਦੁਨੀਆ 'ਤੇ ਜਿਵੇਂ ਦਿਲ ਲਾਦੇ ਮੇਰੇ ਪਾਕ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰ ਵਧਾ, ਦੁਨੀਆ 'ਤੇ ਜਿਵੇਂ ਦਿਲ ਲਾ ਦੇਈ ਮੇਰੇ ਪਾਕ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰ ਵਧਾ, ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਬੁਗਜ਼ ਰੱਖ ਵਧਾ, ਪਤਾ ਕਬਰ 'ਚ ਲੱਗ ਸੀ। ਮੌਲਵੀ ਗੁਲਾਮ ਅਬਾਸ ਦੀਨਦਾਰ ਮੌਲਾ ਉਹਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ, ਹਾਂ ਬੜਾ ਜਲੇ ਹੋਇਆ ਮਲਾਂਗਾ, ਉਹ ਆਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਲੇਖੇ ਪਤਨਾ ਤੇ ਹੋਸਨ, ਪਤਾ ਕਬਰ 'ਚ ਲਗਸੀ ਕਿ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਫਾਇਦਾ ਕਿਆ ਹੈ ਔਰ ਅਲੀ ਦੀ ਦੁਸ਼ਮਣੀ ਦਾ ਨੁਕਸਾਨ ਕਿਆ ਹੈ। ਮੁਨਾਫਕੋਂ ਕੋ ਜਹਾਂ ਸੇ ਗੁਜ਼ਰ ਤੋ ਲੈਨੇ ਦੋ, ਤਵੱਜੋ ਹੈ, ਇਹ ਟਾਈਮ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਔਖਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਹਾਂ ਜ਼ਾਕਰੀ ਦੁਨੀਆ ਦਾ ਬੜਾ ਔਖਾ ਟਾਈਮ ਹੈ, ਬਾਹਰ ਵਾਲੇ ਜ਼ਾਕਰ ਵਾਸਤੇ ਤਾਂ ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਮੇਰਾ ਵਸੇ ਵੀ ਹੋਇਆ, ਵਤਨ ਹੀ ਹੋਇਆ, ਘਰ ਹੀ ਹੋਇਆ, ਘਰ ਤਾਂ ਹੋਇਆ, ਬਿਲਕੁਲ ਇੰਝ ਗੱਲ ਹੈ। ਇੰਨੀ ਗੱਲ ਹੈ ਜੀ, ਮੌਲਾ ਪਾਕ
ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਵੀ ਘਰ ਹਨ, ਹੁਣ ਘਰ ਵਾਲੇ ਬਚ ਗਏ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਪਰਸਾ। ਮੁਨਾਫਕੋ ਕੋ ਜਹਾਂ ਸੇ ਗੁਜ਼ਰ ਤੋ ਲੈਨੇ ਦੋ, ਮੁਜ਼ਫਰ ਸ਼ਾਹ ਜੀ, ਮੁਨਾਫਕੋ ਕੋ ਜਹਾਂ ਸੇ ਗੁਜ਼ਰ ਤੋ ਲੈਨੇ ਦੋ, ਇਨਹੇ ਅਜਲ ਕੀ ਨਜ਼ਰ ਮੇ ਉਤਰ ਤੋ ਲੈਨੇ ਦੋ, ਪਤਾ ਚਲੇਗਾ ਲਹਦ ਮੇ ਕਿ ਮਰਤਜ਼ਾ ਕਿਆ ਹੈ, ਹਰਾਮ ਜ਼ਾਦੋ ਕੋ ਇੱਕ ਬਾਰ ਮਰ ਤੋ ਲੈਨੇ ਦੋ। ਜ਼ਿਆਦਾ ਜਨਾਬ ਕਸੀਦਾ ਸੁਣਾਵਾਂ, ਹੈਦਰ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੇ ਆਗੇ ਹਰ ਪਿਆਰ ਪੁਰਾਣਾ ਲਗਤਾ ਹੈ, ਹੈਦਰ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੇ ਆਗੇ ਹਰ ਪਿਆਰ ਪੁਰਾਣਾ ਲਗਤਾ ਹੈ, ਹੈਦਰ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੇ ਆਗੇ ਹਰ ਪਿਆਰ ਪੁਰਾਣਾ ਲਗਤਾ ਹੈ, ਹੈਦਰ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੇ ਹੈਦਰ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੇ ਆਗੇ ਹਰ ਪਿਆਰ ਪੁਰਾਣਾ ਲਗਤਾ ਹੈ, ਹੈਦਰ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੇ ਆਗੇ ਹਰ ਪਿਆਰ ਪੁਰਾਣਾ ਲਗਤਾ ਹੈ, ਹੈਦਰ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੇ ਆਗੇ ਹਰ ਪਿਆਰ ਪੁਰਾਣਾ ਲਗਤਾ ਹੈ, ਹੈਦਰ ਕੀ ਮੁਹੱਬਤ। ਅਗਲੀ ਸਤਰ ਤੇ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਪੂਰੀ ਤਵੱਜੋ, ਹੈਦਰ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੇ ਆਗੇ ਹਰ ਪਿਆਰ ਪੁਰਾਣਾ ਲਗਤਾ ਹੈ, ਕਿਉਂ ਨਾ ਮੈਲੀ ਸੇ ਜਲਤਾ ਹੈ ਇਨਕਾਰ ਪੁਰਾਣਾ ਲਗਤਾ ਹੈ, ਇਨਕਾਰ ਪੁਰਾਣਾ। ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਸ਼ੇਰ, ਤੇਰਾ ਰਜਮ ਨੂੰ ਅਲੀ ਮੌਲਾ ਕਾਬੇ ਚ ਆਇਆ ਨਾ ਮੇਰਾ ਪਾਕ ਮੌਲਾ ਅੱਲਾ ਦੇ ਘਰ, ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਜਾਇਆ, ਅਹਿਮਦ ਮੁਖਤਿਆਰ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ, ਕਾਬੇ ਪਹੁੰਚਿਆ ਭਰਾ ਨੇ ਭਰਾ ਨੂੰ ਚਾਇਆ, ਨਬੀ ਨੇ ਅਲੀ ਨੂੰ ਚਾਇਆ, ਮੁਸਤਫਾ ਨੇ ਮੁਰਤਦਾ ਨੂੰ ਚਾਇਆ, ਨਬੀ ਨੇ ਅਲੀ ਨੂੰ ਚਾਇਆ, ਭਰਾ ਨੇ ਭਰਾ ਨੂੰ ਚਾਇਆ, ਮੰਜ਼ਰ ਪੇ ਪੇਸ਼ ਕਰਨਾ, ਹੱਥੋਂ ਪੈ ਉਠਾਇਆ ਸਰਵਰ ਨੇ ਕਾਬੇ ਸੇ ਖੁਦਾ ਕੇ ਮਜ਼ਹਰ ਕੋ, ਜ਼ਾਹਿਰ ਹੋਤਾ ਹੈ ਯੇ ਪਿਆਰ ਪੁਰਾਣਾ ਲਗਤਾ ਹੈ, ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਹਾਜ਼ਰ ਸਰ, ਅਹਿਮਦ ਮੁਖਤਿਆਰ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਪਿੱਛੇ, ਹੁਣ ਤਸਬੀ ਤੇਜ਼ ਕਰ ਛੋੜੀਏ, ਮੈਨੂੰ ਅਗਲਾ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨ ਦਿਓ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਅਹਿਮਦ ਮੁਖਤਿਆਰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਏ, ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਦੁਨੀਆ, ਹਾਜ਼ਰ ਸਾਈ ਹੁਣ ਮੈਂ ਸ਼ੇਰ ਵੱਧ ਪੜ੍ਹਸਾਂ, ਹੁਣ ਉਹ ਪੜ੍ਹਸਾਂ, ਹਾਜ਼ਰ ਜਨਾਬ, ਅਹਿਮਦ ਮੁਖਤਿਆਰ ਪੂਰਾ ਮੈਂ ਕਰਨਾ ਹੈ, ਵੱਤ ਵੀ ਦਾਦ ਪਚਾ ਗਏ, ਅਹਿਮਦ ਮੁਖਤਿਆਰ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ
ਬਿਰਾ ਨੇ ਬਿਰਾ ਨੂੰ ਚਾਹਿਆ, ਨਬੀ ਨੇ ਅਲੀ ਨੂੰ ਚਾਹਿਆ, ਮੰਜ਼ਰ ਪੇ ਪੇਸ਼ ਕਰਨਾ شیر پاک نبی دنیا تو ٹر گئے نبی دے ٹر ونجن تو بعد اللہ دا بنایا ہویا نہیں بندیاں دا بنایا ہویا پہلا خلیفہ منبر دے کول آیا جتھے احمد مختار باندھے ہیں پاک نبی باندھے ہیں او جگہ چھوڑ کے منبر دی پہلی سیڑھی تے بہ گئے دوجہ دیواری آئی او دوجی سیڑھی تے تریجہ دیواری آئی رب کونین کے رازوں کو علی کہتے ہیں دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں تو تو کہتا ہے علی جزو عبادات نہیں ہم رسولوں کی نمازوں کو علی کہتے دوجہ دیواری آئی دوجی سیڑھی تے تریجہ دیواری آئی اتنیاں دو سیڑھیاں چھوڑ کے تلنگی سیڑھی سیڑھیاں ختم عمران دے لال اللہ دے بنائے ہوئے محمد دے اصلی جاؤ نشین علی مولا دیواری آئی میرا پاک مولا ممبر دے پاسے ٹرے کچھ بندے سوچیں دے پہ کہ سیڑھیاں تے یہ ہیں جڑیاں وہ ختم کر گئے جتا نبی باندھا اتا تا علی باندھا نہیں سیڑھیاں ختم ہن اللہ جانے علی کتھاں باندھے پاک مولا ممبر دے کول آئے پہلی سیڑھی تے پہلا قدم رکھیا حسنین لے بابے نے دوجی سیڑھی تے دوجا قدم تریجی سیڑھی تریجا قدم اتھا آگے بیٹھے جتھے محمد مصطفیٰ باندھے آئے ممبر دا اصلی وارث ممبر دے جلوائے فکر جڑے لوگ حاج صاحب سوچیں دے پہ آئے علی کتھا باسی ایک بید پاسے وے کیا دن یہ تینوں سیڑھے رو دایا اور چوتھی سے محلوس ہوا یہ تینوں اور چوتھی سے محلوس ہوا جب جا پیمبر پر دیکھا تو سب کو یہ محسوس ہوا ہے تخت پہ بیٹھا آج مگر حق دا دو شیر اور قصیدے دے ایک دے ایک وین آج صاحب قبلہ منبر دے وہاں اس بے نیاز بادشاہ دا شکریہ ادا کریے جس بے نیاز اللہ نے سانو 14 معصوم عطا کیتے 12 امام عطا کیتے نبیاں دا سلطان محمد جیسا نبی عطا کیتا نبیاں دا مشکل کشا علی جیسا امام عطا کرتا اس دا شکریہ ادا کرنا چاہید ہے نا سلوات سارے حضرات بلند آواز نال اللہ کرم کی تئی مولا کرم کی تئی اللہ کرم کی تئی مولا کرم کی تئی
مولا کرم کی تئی مولا کرم کی تئی اللہ کرم کی مولا کرم کی تئی بے نیاز دا شکریہ ادا کر دا او اللہ کرم کی مولا کرم کی تئی اللہ کرم کی مولا کرم کی تئی اللہ کرم کی تئی مولا کرم کی اللہ کرم کی مولا کرم کی او اللہ کرم کی تئی مولا کرم کی اللہ کرم کی مولا کرم کی تئی اللہ کرم کی مولا کرم کی او اللہ کرم کی تئی مولا کرم کی تئی اللہ کرم کی تئی مولا کرم او اللہ کرم کی تئی مولا کرم کی تئی حق تے چلن دا رستا دکھائے حق تے چلن دا رستا دکھائے مینوں پی علی دا شیا بنائے اللہ کرم کی تئی مولا کرم اس بے نیاز بادشاہ دا شکریہ دا پیا کرنا اللہ کرم کے او مولا کرم کی تئی اللہ کرم کے تئی مولا کرم کے او اللہ کرم کی تئی مولا کرم کے تئی اللہ کرم کے او میں ادھر ویکھے میں ادھر ویکھ اللہ ایک بیٹھا این کر کے مولا کرم کے تئی بات کی پیا دے وینا مولا کرم کے او اللہ کرم کی تئی مولا کرم کے او اللہ کرم کی تئی مولا کرم کی در چا دکھائے فخر زمن دا در چا دکھائے فخر زمن دا منگتا بنایا سہارا بچن دا اللہ کرم کی تئی مولا کرم کافی سارے زائرین میرے سامنے بیٹھے حاج صاحب کئی بار دے زوار ہیں ہر زوار دی طرفوں سردار صاحب اس بے نیاز بادشاہ دا شکریہ دا پیا کرنا جڑے نے گئے مولا پاک تانوں پاک نگری وکھاوے ہر زائر دی طرفوں شکریہ دا پیا کرنا اللہ کرم کیتا مولا کرم کیتا اللہ کرم کیتا مولا کرم کیتا اللہ کرم بس مکمل پیا مولا کرم کیتا اللہ کرم کیتا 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 مولا کرم کیتا ہمیں ادنا نوکر آلے عبادت ہمیں ادنا نوکر آلے عبادت روزہ دکھائے مولا رضا دا اللہ کرم کیتا مولا کرم کیتا ولی ولی تھکی ساریاں گلیاں میں صدقے ہو میں قربان ہو آج پیا کرنا ولی ولی تھکی آئی سوڑے موڑ میرے سید بیٹھے ہو میں معاف کریا ہے ایک لفظ تبدیل کرے دا ان کیوں نہ کھا ولی تھکی آئی چھتری شہرانی او جدا غازی دی ہم شیرے اور رہیے ول ول پوچھ دی جابر تو یا اکبر دی جاگ اور ماتم کر یا اور ماتم کر جی نوکر نوکر غازی دی ہم شیرے اور رہیے ول ول پوچھ دی جابر تو یا اکبر دی جے صدقے صدقے او
کوال آئی بازار ڈونے والی بہن سال دے امن نبھا کے امن آکھاں تاریخ پڑھ کے دیکھو جس زندان بتول دیا دیا سال امن نبھایا ہے اس زندان دی چھت بھی کوئی نہیں ترونجا چوترا ہے محمل 120 مستورا چو 12 مستورا 84 یتیما چو 9 یتیما نو رلا کے سجاد اتھو ول ہے جتھے ڈاڑی گرمی آئی اکبر دی جاگیر دے بننے تے آؤ کے رکا ہے اپنی مرضی نال نہیں قبلا اللہ نے عجیب نصیب بنایا باقر دے بابے دا شام دے باروں پیو دے قاتلہ روکے ہے آج اکبر دی جاگیر دے بننے تے پیو دے مجاور روکے ہے جابر دور داندہ حکلہ مار کے آداندہ ہے او راہگیر او مسافر او پردیسی او بڑھڑا او ضعیف او رت رومن والا او بیمار یہ جنگل جنگل نہیں رہ گیا اتھے مظلوم کربلا دا خون مل گیا ہے کربلا مولا بن چکا ہے میرے سردار دا حکمیں اتھو کوئی بھی سوار ہو کے نہیں گزر سکدا اچھا رنہ ہے باکر دا بابا رت ود پئی رو رو کے دن جابر نسا سکدا ہے اس نگری دے سردار دا نام کیا ہے وے کہ دا اوپر دیسی اس نگری دا ایک سردار نہیں دو سردار ہیں وڈے سردار دا نام ہے حسین ابن علی او تا کہنو کچھ نہیں آدھا سجا دو جپا سے مو کر کے آدھا اگر کہنو کچھ آکھے آتا بہنہ انجھے شام منجھو سا میں انجھے رت رو ماں اکبر نو انجھے برچی لگے ہاں چھوٹے سردار دا نام ہے عباس ابن علی جدا علم والے دا نام پہلے محمل علی دی وڈی دھی سنے ہیں نا اچھر انہیں ویکیا دی سجاد اس نو آکھ اگر تھک نہیں پیا میں سال تو بعد بھرا دا نام سنے ہیں کیڑے ادب نال میرے بھرا دا نام چاہے اس نو آکھ اگر تھک نہیں پیا ایک وری ود لساوے 9 دفعہ بتول دی دھی نام پوچھے جوانا 9 دفعہ جابر دسیا عباس ابن علی دا حکم ہے کمر بنی ہاشم دا حکم ہے باب الحوائج دا حکم ہے فضل دے بابے دا حکم ہے سکینہ دے ماشکی دا حکم ہے سجاد ویکھ جابر اے جڑی پہلے معاملے بی بی آندی پئی ہے بہت بڑے بادشاہ دی دھی ہے اینو اگے تا ٹرن دا ڈر نہیں آندا اگے تا ویڑے چ کدی نہیں ٹری ہن ٹر سکدی ہے لیکن میرا دل لے اس بی بی نو اس نگری چ نہ ٹو ہن بزرگاں دا وین جابر دا ٹھیک ہے بہت بڑے بادشاہ دی دھی ہے لیکن آڈر علما والے دا ہے اینو لانا پوسی اینو ٹرنا پوسی سجاد دوئے ہاتھ کمر تے آئین اچھرنا ہے رو رو کے آدھا ہے او توڑے شام شہر تو سوکا ہے او پاند کربل دے سہرانا او پار دل نہیں آدھائی ناٹی بیا ویچ ٹورے زینب پہ سید ہاں جابر او تیڑے نال کریں نا وعدا اوئی کو گزرن دے حسوار تھی کہ تے کو غازی کچھ نہیں جابر دوڑ پی آئے عباس دی مزار دے پوان دی الے پاس مٹی تے بہ گئی ہے دوئے ہتھ متے ترا کے الا غازی مولا ایک عجیب رنگ دا قافلہ آیا ترائے محمل ایک بیمار ہے جڑا رت بدروں دا ہے پہلے معاملے چک بی بی ہے جس نو میں تو اڈا ڈر سنایا مینوں آکھ جو جلدی وان وان اپنے سردار نو واک اگر تیرا نام عباس معمولی پردادار میں بھی نہیں میں بھی ام المصائب دا نام آیا ہے عباس دی مزار پھٹ گئی ہے غازی کمر تک باہر آئے ویک کے دن جابر بڑی غلطی کر رہے ہیں جلدی وان وان اس بی بی نو آکھ نوکر پیا دئی تیڑا پے کا نام تا زینب او میں کونڈا سا اے بنت امام او کیا ساوریاں دی جاگیر وچوٹھی ام المصائب والا یہ اپنا معمل او میری
ਬਾਜ਼ਾਰ ਚਾਦਰਾ ਕਿਵੇਂ